السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا H R G D news ۽ آئون آهيان وزير انڙ سڪرنڊ ۽ ان جي آس پاس وارن ننڍن وڏن ڳوٺن جنهن ۾ U C Khaddar U C Hassan Jamali Karam Jamali جي مختلف ڳوٺن ۾ ماڪڙ فصل کائي ناس ڪري ڇڏيا ڳوٺ حسن جمالي شهمير زلداري سونو خان زلداري اڏيرو زلداري مهر علي جمالي وسايو جمالي الهداد جمالي دوست آباد الله رکيو جمالي صاحب خان جمالي نور محمد جمالي سميت ٻين ڳوٺن ۾ ماڪڙ جو حملو فصلن کي کائي پٽ ڪري ڇڏيو علائقي جي آبادگارن پنهنجي طور تي ٿانو وڄائي دٻا وڄائي دونهون ڪري ماڪڙ کي ڀڄائڻ جي ڪوشش ۾ رڌل جڏهن ته ماڪڙ وسيع علائقن تي پکڙيل آهي ووڻن سبزين ڪمند ڪيلن سارين ۽ ٻين فصلن تي راتاهو هڻي کائي ناس ڪري ڇڏيا ماڪڙ جا وڏا ڪٽڪ پهچي ويا فصلن سبزين ڪيلن ڪمند سبزين ۽ ٻئي فصل تي آبادگارن جا فصل کائي چٽ ڪري ڇڏيا ۽ سوين ايڪڙن تي بيٺل ووڻن جو فصل کائي چٽ ڪري ڇڏيو، زراعت کاتي شهيد بينظير آباد ڪو به نوٽيس نه ورتو ۽ نه ئي اسپري ڪرايو، آبادگارن کي ڪنگال ڪري ڇڏيو، آبادگارن جا ٻئي هٿ مٿي تي، سنڌ حڪومت ۽ ڊي سي شهيد بينظير آباد کان نوٽيس وٺي متاثرن علائقن ۾ اسپري ڪرايو وڃي، وڌيڪ آبادگارن کي نقصان کان بچايو وڃي، H R G D news ۾ في الحال ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.